خری زیر برابر ہے یا مدہ کے، جیسے با خری زیر بھی برابر ہے بی کے۔ حمزہ خری زیری، حمزہ خری زیری، با خری زیر بھی، با خری زیر بی، تا خری زیر تی، تا خری زیر تی، سا خری زیر سی، سا خری زیر سی، جیم خری زیر جی، جیم خری زیر جی، حا خری زیر حی، ہا خری زیر ای، خا خری زیر خی، خا خری زیر کی، دال خری زیر دی، دال خری زیر دی، زال خری زیر زی، زال خری زیر زی، را خری زیر ری، را خری زیر ری، زا خری زیر زی، زا خری زیر زی، سین خری زیر سی، سین خری زیر سی، شین خری زیر شی، شین خری زیر شی، صاد خری زیر سی، صاد خری زیر سی، ضاد خری زیر زی، زواد خری زیر زی، طا خری زیر تی، تا خری زیر تی، ظا خری زیر زی، زو خری زیر زی، عین خری زیر عی، عین خری زیر ای، غین خری زیر غی، غین خری زیر گی، فا خری زیر فی، فا خری زیر فی، قاف خری زیر قی، کاف خری زیر کی، قاف خری زیر قی، کاف خری زیر کی، کاف خری زیر کی، کاف خری زیر کی، لام خری زیر لی، لام خری زیر لی، میم خری زیر می، میم خری زیر می، نون خری زیر نی، نون خری زیر نی، واو خری زیر وی، واو خری زیر وی، ہا خری زیر ہی، ہا خری زیر ہی، حمزہ خری زیری، حمزہ خری زیر ای، یا خری زیری، یا خری زیر ای، یا خری زیری، یا خری زیر ای، الافی، الافی، حمزہ خری زیری، حمزہ خری زیری، لام خرا زبر لا، لام خرا زبر لا، الا، الا، فا زیر فی، فا زیر فی، الافی، الافی، با زیر بی، با زیر بی، ہا خری زیر ہی، ہا خری زیر ای، بیہی، بیہی، عبادی، عبادی، عین زیر عی، عین زیر ای، با الف زبر با، با الف زبر با، عبا، عبا، دال زیر دی، دال زیر دی، ہا خری زیر ہی، ہا خری زیر ای، عبادی، عبادی، رسولی، رسولی، را پیسرو، را پیسلو، سین پیسو، سین پیسو، را پیشرو، را پیسرو، شین پیسو، سین پیسو، رسو، رسو، لام زیر لی، لام زیر لی، رسولی، رسولی، ہا خری زیر ہی، ہا خری زیر ہی، رسولی ہی، رسولی، نوری ہی، نوری، نون واو پیش نو، نون واو پیسنو، را زیر ری، را زیر ری، نوری، نوری، ہا خری زیر ہی، ہا خری زیر ہی، نوری ہی، نوری، وقیلی ہی، وکیلی، واو زبر و، واو زبر وا، قاف یا زیر قی، کاف یا زیر کی، وقی، وقی، لام زیر لی، لام زیر لی، وقیلی، وکیلی، ہا خری زیر ہی، ہا خری زیری، وقیلی ہی، وکیلی، حاضی، حاضی، ہا خرا زبر ہا، ہا خرا زبر ہا، زال زیر زی، زال زیر زی، حاضی،
حاضی ہا خری زیر ہی ہا خری زیری حاضی حاضی بکلماتہ بکلماتہ با زیر بھی با زیر بھی کاف الف زبر کا کاف الف زبر کا با زیر بھی با زیر بھی کاف زبر کا کاف زبر کا بک بکا لام زیر لی لام زیر لی بکلی بکلی میم خرا زبر ما میم خرا زبر ما بکلمہ بکلمہ تا زیر تی تا زیر تی ہا خری زیر ہی ہا خری زیری بکلماتہ بکلماتہ بآیاتہ بآیاتہ با زیر بھی با زیر بھی حمزہ خرا زبر آ حمزہ خرا زبر آ بیا بیا یا خرا زبر یا یا خرا زبر یا بآیا بآیا تا زیر تی تا زیر تی بآیاتی بآیاتی ہا خری زیر ہی ہا خری زیری بآیاتہ بآیاتہ بکتابہ بکتابہ با زیر بھی با زیر بھی کاف زیر کی کاف زیر کی بکی بکی تا الف زبر تا تا الف زبر تا بکتا بکتا با زیر بھی با زیر بھی بکتابی بکتابی ہا خری زیر ہی ہا خری زیری بکتابہ بکتابی بیمینہ بیمینی با زیر بھی با زیر بھی یا زبر یا یا زبر یا بیا بیا میم یا زیر می میم یا زیر می بیمی بیمی نون زیرنی نون زیرنی بیمینی بیمینی ہا خری زیر ہی ہا خری زیری بیمینہ بیمینی فیہ فیہ فایا زیر فی فایا زیر فی ہا خری زیر ہی ہا خری زیری فی